سردار امام حسین جرنیل حضرت عباس عباس کیڑا سونا نا ہے عباس چپ کر گئے امام البنین ہوئے تو پتر عباس بن گئے شاباش شاباش اچھا کتے اے ذکر ہویا ہے چک ایک دفعہ دے بولو چک شیاں انہاں نے آکھیا بھائی جیرا ذاکر حضرت امام حسین علیہ السلام دا سونا پیارا قصیدہ پڑھے گا نا اساں سونے دا تاج بنوا کے رکھیا ہے وہ آوے قصیدہ پڑھے تاج پاوے تے گھر جاوے پاکستان دے بڑے بڑے ذاکر پہنچ گئے میرا خیال ہے 54 ذاکر ہے اس سال کتنے ذاکر بول دے نہیں 54 ذاکروں کے ساتھ 54 ذاکر پہنچ گیا اسی مسکین بھی لے کے لو کے مار کے تے اسی بھی پہنچ گئے قصیدہ ہو گیا شروع امام حسین علیہ السلام دا قصیدہ ہو گیا شاباش تھوڑا تھوڑا میں نے پڑھاؤ قصیدہ ہو گیا شروع اچھا بھائی قصیدہ پڑھ دے اے ہو جی دو سطرہ میں آکھیاں پورے مجمع نے آکھا جی پھر پڑھو میں دوبارہ پڑھا انہاں کے جی دوبارہ پڑھو میں پھر پڑھیا انہاں کے پھر سات دفعہ انہاں میرے کو دوبارہ سنا تے میں سات دفعہ پڑھیا اسے شعر دے تو انہاں کے جی حق تواڈے تاج پاؤ تے جاؤ کرو انہاں مینوں ایک قصیدے تے جڑا تاج پوایا وہ قصیدہ اس وقت میرے کول موجود ہے چک شیاں نے جڑا مینوں ایک دفعہ میری گل میرے پاس ویکھ کے سنا نیاز حسین وہ جڑا چک شیاں والا نے مینوں تاج دیتا وہ میں ایکو دفعہ پاتے وہ بھی جڑا انہاں پوایا نا وہ میں اتھے پاتے تے فوراً میں لہا کے منت من لئی کہ اج تو بعد اے تاج میں نہیں پاونا اے تاج میں جا کے کربلا پہنچاؤں تاج سجدے نے تاج والا نو اسی تے کمی ہے ساری ضرورت ہی نہیں تاج سونے لگتے نے تاج والا نو تو میں خیر وہ ایک دفعہ لالا وہ ایک دفعہ تاج پاتا وہ بعد میں قرآن مجید والے بکسے چنو رکھ دیتا جدو بھی کربلا جا سا وہ تاج بھی رکھنے تے داڑھی بھی منگنی تاج بھی رکھنے تے داڑھی بھی منگنی ہے ان شاء اللہ تعالیٰ وہ دعاوا قبول تھی سی جی بسم اللہ کیونکہ کربلا دے بے اولاد پتر مل دین نہیں ملتے بول دے نہیں تسی کربلا دے بے اولاد پتر مل دین بیماروں شفا بے رزقوں بے اولادوں ہاں منگن دا والا وے ایتھوں نہیں منگنا اے ایتھوں منگنا ہے اوکے سر خیر جی انہاں مینوں تاج دتا کس قصیدے تے جیرا ہون قصیدہ میں پڑھنا چاہنا آج تے میرا دل چاہندا ہے قصیدہ پڑھا نہیں آج میں قصیدہ لکھاں اے میرا دل چاہندا ہے میں بارگاہ دے وچ بھی قصیدہ نہ لکھاں اے میں قصیدہ جناب دے متھے تے بھی نہ لکھاں ڈائری تے بھی نہ لکھاں اجازت ہوئے تا جناب دے دل تے لکھاں ہر جو ہے جہان سے آلہ وہ گھر حسین سامنے جوان بیٹھن مولا سارا دی زندگی دراز فرمائے بی بی بطول دا پیارا حسین پر زندگی دراز فرمائے پورے دا پورا مجمع زندہ باد ایک مہربانی تے کرو ایک لفظ استعمال کیا ہوں دے اس سے مراد ہے حسین میں اشارہ کرنگا اے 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 اس سے مراد حسین آؤ میں حسین پڑھنا چاہنا لالا ہیلو بھائی ایسے بیٹھ کے پیچھے نہیں بیٹھنا
کون حسین حامدن ڈسا بھائی جہاں کو پائے شکریہ لا دکھا دیا اس نے جو مل کو عرش کو لا بنا دیا اس نے جہاں بچائے وہاں پہ گزر حسین بہت بہت مہربانی جیرا نارا مرے سی دواری کرے سی حیدری ہر ایک آنکھ میں پانی کا گھر آقا حسین کا ہے ہر ایک آنکھ میں پانی کا گھر بی بی دی چادر دی قسم ہے اس سے شیر دیتے چکشیاں والا نے میں نے تمغہ دیتا ہے ہر ایک آنکھ میں پانی کا گھر ایک منٹ گرمی تے وڈی ہے لیکن تھوڑا جی گزارا کرنا ہے گرمی ہار جائے حسین جیت جائے حسینیت اس میرے ویر ہونا تھوڑا پھپڑے دا زور لاؤنا ایتھے حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد بندے ایسی روم اچ بہ کے کہندے نے ایسی روم اچ بہ کے کہندے نے میں وڈا مومن میں وڈا سردار ہاں میں مندا تسی وڈے شیعہ ہو تسی جو ایڈے وڈے شیعہ ہو اج میں حسینیت تے یزیدیت دی وانڈ کرنا چاہندا میں دے سامنا چاہنا کون حسین تے کون یزید کوئی ہے جڑا بندہ انج نہ کرے تے انج کرے جتنے میرے جوان بھائی بیٹھے ایتھے نہیں ایتھے نہیں ایتھے کر کے مولو مول پہ جائے آؤ میں وانڈ کرنا چاہنا حسینیت دی سنا بھائی حسین ہوگا جہاں میں حسین یزید کے دل میں وہ ڈر اللہ سونا ایڈی گرمی دے وچ پورے پنڈال حسین مولا دی شان ایتھے سن لینے تین واسطہ سخی حسین دا ایک تے نصارا دی حاضری قبول فرمانا دوجا انہاں دی پریشانیاں دور فرمانا تریجا انہاں دی اولاد نو روزی سوکھی دینا چوتھی انہاں دی اولاد لائق ہوے پنجویں انہاں دی اولاد نمازی ہوے انہاں دیاں دھیاں دے مقدر چنگے ہون اللہ سنے ایڈی گرمی چ مینوں ایتھے نے ایتھے سن لینے میری تمام دعاواں قبول ہون میں بڑیاں بڑیاں دعاواں منگ دتیاں تساں بڑی سونی آمین آکھی اللہ سونا تیرے وڈے وڈے کراماں تیریاں وڈیاں وڈیاں اللہ جپالیاں شیعاں نے حیدر قرار تے اللہ بارہ امام دتے نہیں بارہ دے بارہ سید دتے نہیں اللہ بارہ امام دتے نہیں بارہ دے بارہ سید دتے نہیں لال ہن داد ویکھی داد ویکھی داد ویکھی گل میں وڈی کر رہی اللہ بارہ بارہ امام دتے نہیں بارہ دے بارہ سید دتے نہیں تے بارہ دے بارہ سید تے بارہ دے بارہ محمد دتے نہیں اللہ بارہ دے وچ حسین مینوں وکھرا دتا ہی حسین کیسا وکھرا ہے اللہ جیرا انج کر کے بولے اس سال حسین دا زوار بنے او جنہ زوار بنے میرے سامنے بیٹھے ہو جنہ زوار بنے ایتھے نے ایتھے کر کے بولو حسین کی میں وکھرا دتا ہے آخری شعر پڑھنا جانا سنا بھائی بدن بدل جو گل امام ہوتا ہے
نعلى التكبير نعلى الرسالة ما أنت لي أكتب على سلية كل إيمان أنا هيداني زندگی ہوئے سنا بھائی گاتا ہے بغیر جو بولے امام ہوتا ہے نہیں حسین جو سجدہ حرام ہوتا ہے کوئی نہ سمجھے گا رتبہ کدھر بہت بڑا ذاکر گزر آئے دو بھرا تے دوویں بھرا بڑے ذاکر دو بھرا تے دوویں کچھی دے ذاکر دو بھرا تے دوویں سید ذاکر دو بھرا تے دوویں سلطان ذاکر پہلا سلطان بابا صابر حسین شاہ دوسرا ذاکر بابا نیاز حسین شاہ دوواں بھراواں نے حضرت عباس دا فضائل پڑھے لالا دوواں بھیراواں نے بھائی اے ہن تساں ونڈ تساں کرنی ہے بھائی اے کوئی پتہ کونی بھائی بابے نیاز شاہ صاحب لے تہاڈی داد ودھدی ہے وہ اکثر تم صاحب ہی ذاکر ہیں زندگی چ پہلے دفعہ نا انہاں دوواں بھیراواں نے عباس دی شان فضائل پڑھے پہلے بابے صابر حسین شاہ صاحب نے فضائل پڑھے بابا صابر حسین شاہ صاحب پڑھتے رہتے ہیں ماں ام البنین ہوے تا پتر عباس بنتا ماں ام البنین ہوئے تھے پتر عباس بن گئے بابا نیاز حسین شاہ صاحب ہائے اوپر دے رانے ہیں قدرت دا اتفاق تے ویکھو ترائے شبان کو سردار آیا ہے چار کو جرنائل آیا ترائے میرا ایک دوست ہے بڑا پیارا دوست ہے بھائی میر حسن میر کراچی تو ٹھیک ہے نا اوپر دے رانے ہیں ایک نوحا انہاں نوحا پڑھے ماما کربلا دیاں تھک گئے ہو ماما کربلا دیاں ماما انہاں پڑھے ماما میں لکھے چھاواں گرمی تے زیادی ہے جد روح ہوئے تے سناواں انہاں کے پڑھے ماما تے میں لکھے چھاواں گرمی دا مقابلہ کرو تے میں سناواں بولو چھاواں چھاواں پا کلم دیاں چھاواں صدقے جاواں ایڈے سونے بولن لگ گئے ہو میرا دل چاہندے ایک شیر فضائل دا میں جناب حوالے کرن دا پیا سنا بھائی جیڑا اسے اللہ کلام دیاں
ਇੱਕ ਦਫਾ ਤਾਂ ਬੋਲੋ ਛਾਵਾਂ ਪਾਗਲਾਂ ਦੀਆਂ ਦੋ ਸ਼ੇਰ ਰਹਿੰਦੇ ਨੇ ਜੇ ਛੁੱਟੀ ਦਿਓ ਤਾਂ ਮੈਂ ਛੱਡ ਦੇਣਾ ਸ਼ੇਰ ਵੱਡੇ ਕੀਮਤੀ ਨੇ ਜੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਗਰਮੀ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰੋ ਤਾਂ ਮੈਂ ਪੜ ਦੇਣਾ ਛਾਵਾਂ ਪਾਗਲਾਂ ਦੀਆਂ ਅੱਜ ਪਤਾ ਕੀ ਕਰਦੇ ਮੈਂ ਚਲੋ ਦੋ ਸ਼ੇਰ ਮੁਕੰਮਲ ਕਰਦਾ ਤੁਸੀਂ ਮੁੜ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜ੍ਹਾਵਣਾ ਛਾਵਾਂ ਪਾਕਲਾਂ ਦੀਆਂ ਅੱਜ ਵੇਖਦੇ ਹਾਂ ਬੈ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸੁਰੀ ਮਜਮਾ ਖੈਰ ਸਾਰਾ ਸੁਰੀ ਲੈ ਅਲੀ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਸੁਰੀ ਲੈਣ ਅਲੀ ਵਾਲੇ ਸਾਰੇ ਸੁਰੀ ਲਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਅੱਜ ਮੈਂ ਜਵਾਨਾਂ ਨੂੰ ਚੈੱਕ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵੀ ਕਿਤਨਾ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਾਉਣਾ ਤੁਸੀਂ ਸਿਰ ਪੜ੍ਹਾਉਣਾ ਛਾਵਾਂ ਪਾਕਲਾਂ ਦੀਆਂ ਛਾਵਾਂ ਪੜ੍ਹਾਉਣਾ ਹੈ ਅਤੇ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਪੜ੍ਹਾਉਣਾ ਹੈ ਪਹਿਲੇ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਸੁਣਾ ਬਾਈ ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸੁਰੀਲਾ ਪੜ੍ਹਾਇਆ ਵੇ ਅਤੇ ਬੜੀ ਮਿਲਤ ਵਿੱਚ ਪੜ੍ਹਾਇਆ ਵੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਆਉਂਦਾ ਹੈ ਆਓ ਜੇ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਇਹ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਾਇਆ ਨਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਵੱਖਰਾ ਜਿਹਾ ਗਿਫਟ ਦੇਸਾਂ ਉਹ ਮੈਂ ਪੜ੍ਹਨੇ ਕੋ ਨਹੀਂ ਮਗਰ ਪੜ੍ਹ ਦੇਸਾਂ ਕਿਉਂਕਿ ਤੁਸੀਂ ਮਿਲਤ ਵਿੱਚ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਪਏ ਮੇਰੇ ਨਾਲ ਕੀ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਪਏ ਛਾਵਾਂ ਇੱਥੇ ਨਹੀਂ ਇੱਥੇ ਨਹੀਂ ਇੱਥੇ ਕਰਕੇ ਛਾਵਾਂ ਪੜ੍ਹਾਓ ਤਾਂ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਕੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਤੁਹਾਨੂੰ ਗਿਫਟ ਦੇਵਾਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਬਈ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਮੈਂ ਗਿਫਟ ਦੇ ਸਾਂ ਕਿਉਂਕਿ ਤੁਸੀਂ ਐਡਾ ਸੋਹਣਾ ਮੈਂ ਪੜ੍ਹਾ ਹੈ ਛਾਵਾਂ ਹੁਣ ਮੈਂ ਗਿਫਟ ਦੇ ਰਿਹਾ ਨਾਤਾਂ ਸ਼ੀਆਂ ਦੇ ਜ਼ਾਕਰ ਨੇ ਨਾ ਸ਼ੀਆਂ ਦੇ ਜ਼ਾਕਰ ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਉਹ ਗਾਜ਼ੀ ਮੌਲਾ ਕਰਦੇ ਨੇ ਅਲੀ ਮੌਲਾ ਕਰਦੇ ਨੇ ਇੰਨਾ ਕਦੀ ਮਿਲਾ ਦੇ ਮੁਸਤਫਾ ਪੜ੍ਹਿਆ ਇਹ ਹੁਣ ਤੂੰ ਪੜ੍ਹਦਾ ਖਾਣਾ ਜਿਵੇਂ ਤੈਨੂੰ ਆਉਂਦੇ ਉਂਝ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਕਾਕਾ
ਸਾਰੇ ਕੋ ਮਿਲਾਦ ਮੁਸਤਫਾ ਸੁਣਾਏ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸੋਣੀ 70 ਸੁਣਾਵਾ ਏ ਓ ਮੁਹੰਮਦ ਸੀਧਾ ਤੇ ਮੈਂ ਪੜਨਾ ਹੁਣ ਕਸੀਦਾ ਪੜਨਾ ਤੁਸੀਂ ਆਖੋ ਅਸੀਂ ਵੀ ਸੁਣਨਾ ਹੈ ਸਲਵਾਦ ਵੀ ਪੜੋ ਨਹੀਂ ਗੱਲ ਸੁਣੋ ਬਾਈ ਹੁਣ ਦੇਣਾ ਖਾਸ ਖਾਸ ਖਬਰਾਂ ਦਾ ਖੁਲਾਸਾ ਮੇਰੇ ਕੋਲ ਕਸੀਦਾ ਕੋਈ ਏਡਾ ਕਰਾਰਾ ਕਸੀਦਾ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਤੁਸੀਂ ਸੋਚ ਓਏ ਇਹ ਕਸੀਦਾ ਆ ਗਿਆ ਓਏ ਕੱਢੋ ਜਵਾਨੋ ਆਪਣਾ ਆਪਣਾ ਮੋਬਾਈਲ ਰਿਕਾਰਡਿੰਗ ਕਰੋ ਆਡੀਓ ਕਰੋ ਵੀਡੀਓ ਕਰੋ ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਬੜਾ ਸੋਹਣਾ ਇੱਥੇ ਮੈਂ ਲੁਕਾ ਕੇ ਰੱਖੇ ਹੋਏ ਸੀ ਤੇ ਬੜੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਪਹਾੜ ਵਾਲਿਓ ਆਓ ਕਸੀਦਾ ਇਜਾਜ਼ਤ ਹੋ ਸੁਣਾ ਦੇਵਾ ਬਾਈ ਅਮਲਤੋ ਕਿਉਂ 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 ਨਾ ਮਨੇ ਨਬੀ ਦਾ ਮਨ ਕੁਲਤਾ ਸੁਣਾ ਬਾਈ ਕੁਰਬਾਨ ਥੀ ਵਾਂ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਬਾਨੀਆਂ ਨੇ ਮਜਾਲਿਸ ਸੈਯਦਾਦੇ ਨੇ ਗਲੀ 'ਚ ਮੈਨੂੰ ਇੰਝ ਕਰਕੇ ਆਦੇ ਜਗ ਸਾਹਿਬ ਲੋਹਰੀ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਲੋਹਰੀ
ਮੈਂ ਕਿ ਬਾਬਾ ਮੈਂ ਲੋਹਰੀ ਦੋ ਤਰੇ ਦਫਾ ਪੜ ਗਿਆ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਰਿਹਾ ਅੱਜ ਮੈਂ ਜ਼ੁਲ ਜਨਾਹ ਪੜਦਾ ਅੱਜ ਨਹੀਂ ਲੋਹਰੀ ਪੜੋ ਗਰਮੀ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਲੋਹਰੀ ਬੜੀ ਔਖੀ ਮਤਲਬ ਕੋਈ ਮੋਮਿਨ ਅਮੀਰ ਬਣ ਕੇ ਬੈਠਾ ਰਹੇ ਏਡੀ ਵੱਡੀ ਗਰਮੀ 'ਚ ਤੁਸੀਂ ਸਾਏ 'ਤੇ ਬੈਠੇ ਹੋ ਤੁਸੀਂ ਛਾਵੇਂ ਬੈਠੇ ਹੋ ਲਾਲਾ ਏਡੀ ਵੱਡੀ ਗਰਮੀ 'ਚ ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਹੋ ਛਾਂ 'ਤੇ ਇੱਕ ਬੀਬੀ ਧੁੱਪ 'ਤੇ ਬੈਠੀ ਹੈ ਕੋਈ ਔਲਾਦ ਇਤਨੀ ਪਿਆਰੀ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਔਰ ਔਲਾਦ ਦੇ ਖਿਲੌਣੇ ਵੀ ਇਤਨੇ ਪਿਆਰੇ ਹੁੰਦੇ ਨੇ ਔਲਾਦ ਛੋਟੀ ਹੋ ਉਹਦੀ ਹਰ ਚੀਜ਼ ਮਾਂ ਨੂੰ ਵੱਡੀ ਪਿਆਰੀ ਆਉਂਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜੱਡਾਂ ਬੀਬੀ ਰੱਬਾਬ ਧੁੱਪ ਤੋਂ ਉੱਠ ਕੇ ਛਾਂ 'ਤੇ ਗਈ ਨਾ ਅਤੇ ਬੀਬੀ ਦੇ ਰੂਹ ਕੀਤੇ ਪ੍ਰਵਾਸ ਬੜੇ ਅਰਸੇ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਬੜੇ ਅਰਸੇ ਦੇ ਬਾਅਦ ਤਕਰੀਬਨ ਸਾਲ ਡੇਢ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਮੈਂ ਰੂਹ ਬਣ ਗਿਆ ਇੱਥੇ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦੇ ਹਰ ਮੁਮ ਰੋ ਕੇ ਜਾਵੇ ਜੱਡਾਂ ਕੋਈ ਮਰਦ ਮਰ ਜਾਏ ਨਾ ਜਿੱਦਾਂ ਕੋਈ ਮਰਦ ਮਰ ਜਾਏ ਗੁਸਲ ਦੇ ਟਾਈਮ ਮਰਦ ਦੇ ਸਰ ਤੋਂ ਅਮਾਮਾ ਪੱਗ ਉਤਾਰਦੇ ਨੇ ਮੁੜ ਉਹਨੂੰ ਗੁਸਲ ਦਿਵਾਉਂਦੇ ਨੇ ਜਿੱਦਾਂ ਕੋਈ ਮਰਦ ਮਰ ਜਾਏ ਉਹਦੇ ਸਰ ਤੋਂ ਪੱਗ ਲਾ ਦੇਣਾ ਅਤੇ ਜਿੱਦਾਂ ਕੋਈ ਮਸਤੂਰ ਮਰ ਜਾਏ ਉਹਦੇ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਜਾਂ ਦੁਪੱਟਾ ਕਿਤਨੀ ਹੈ ਕਰਸੋ ਜਿੱਦਾਂ ਐਲੀ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਧੋਪ ਤੋਂ ਉੱਠ ਕੇ ਛਾਂ 'ਤੇ ਆਈ ਨਾ ਅਤੇ ਬੀਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁੱਕੀ ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਵਜਾਂ ਅਤੇ ਬੀਬੀਆਂ ਨੇ ਗੁਸਲ ਦਾ ਟਾਈਮ ਲਹਾਇਆ ਦੁਪੱਟਾ ਉਹ ਬੀਬੀਆਂ ਨੇ ਵੇਖਿਆ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਨਾ ਆਪਣੇ ਦੁਪੱਟੇ ਦੇ ਇੱਕ ਦਾਮਨ ਦੇ ਨਾਲ ਨਾ ਇਹ ਕੁਛ ਬੰਨੀ ਹੋਈ ਆਈ ਨਾ ਇੰਝ ਗੰਢਾਂ ਮਾਰੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ ਹੋਏ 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 ਬੜੀਆਂ ਰੁਨੀਆਂ ਮਦੀਨੇ ਵਾਲੀਆਂ ਸੈਯਦਾਦੀਆਂ ਅਤੇ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੋਲੋ ਖੋਲੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੋਲੋ ਮੱਤਾਂ ਐਲੀ ਅਸਗਰ ਦੇ ਚੋਲੇ ਹੋਵੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਸ਼ੀਆ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਏਡੀ ਵੱਡੀ ਮਜਲਿਸ ਦੇ ਵਿੱਚ ਹਾਏ ਨਾ ਕਰੇ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਬੀਬੀ ਦੀ ਕਸਮ ਜਿਸ ਵੇਲੇ ਗੰਢ ਖੋਲੀ ਨੇ ਵਿੱਚ ਸੋਨਾ ਚਾਂਦੀ ਨਾ ਆਈ ਬਲਕਿ ਐਲੀ ਅਸਗਰ ਦੇ ਸੜੇ ਹੋਏ ਪੀਂਗੇ ਦੀਆਂ ਚਾਰ ਲੱਕੜੀਆਂ ਹੈ ਮੈਂ ਤੇ ਮੈਂ ਸਹਿਬੀ ਜ਼ਾਕਿਰਾਂ ਬਾਈ ਮੈਂ ਕੋਈ ਕਸੀਦੇ ਖਾਨ ਜ਼ਾਕਿਰਾਂ ਮੈਂ ਤੇ ਮੈਂ ਸਹਿਬੀ ਜ਼ਾਕਿਰਾਂ ਬਾਈ ਉਹ ਜਿੱਦਾਂ ਗੰਢ ਖੋਲੀ ਨੇ ਨਾ ਵੱਤ ਸੋਨਾ ਚਾਂਦੀ ਨਾ ਹਾਈ ਐਲੀ ਅਸਗਰ ਦੇ ਸੜੇ ਹੋਏ ਪੀਂਘੇ ਦੀਆਂ ਚਾਰ ਲੱਕੜੀ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਥੀ ਵੰਜਾਂ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਵੰਜਾਂ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੋਇਆ ਬਈ ਤੁਸੀਂ ਲੋਹਰੀ ਪੜ੍ਹੋ ਮੈਂ ਅਸਲ ਬੇਔਲਾਦ ਮੋਮਨੀਨ ਦੀ ਖਾਤਰ ਸਪੈਸ਼ਲ ਜ਼ਾਕਿਰਾਂ ਜਿੱਦਾਂ ਕਿਸੇ ਬੇਔਲਾਦ ਮੋਮਿਨ ਦੀ ਖਾਤਰ ਮੈਂ ਪੁੱਤਰ ਮੰਗਣਾ ਹੋਵੇ ਨਾ ਮੈਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਐਲੀ ਅਸਗਰ ਦੀ ਪੜ੍ਹਦਾ ਲੋਹਰੀ ਲੋਹਰੀ ਪੜ੍ਹਦਾ ਅੱਲਾਹ ਕਰਮ ਕਰਦਾ 14 ਦਾ ਸਦਕਾ ਬੇਔਲਾਦ ਨੂੰ ਪੁੱਤਰ ਮਿਲ ਜਾਂਦਾ ਹੈ ਇਹ 63 ਸੈਦਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਸੈਯਦ ਹੈ ਬਾਬਾ ਸਦਾ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਬੁਖਾਰੀ ਨੰਬਰਦਾਰ ਹੈ 63 ਸੈਦਾਂ ਮਰੀ 63 ਸੈਦਾਂ ਦਾ ਸੈਯਦ ਹੈ ਮੈਂ ਉਹਦੀ ਮਜਰੇ 'ਤੇ ਗਈਆਂ ਅਤੇ ਸੈਯਦ ਮੈਨੂੰ ਰੋਂਦਾ ਮਿਲਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਬਾ ਖਰੀਅਤ ਅਤੇ ਮੈਂ ਉੱਜੜ ਗਈ ਹਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਬਾ ਕੀ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਅਤੇ ਮੈਂ ਬਰਬਾਦ ਹੋ ਗਈ ਹਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਖੁੱਲ੍ਹ ਕੇ ਗੱਲ ਕਰੋ ਵੇਖ ਕਹਿੰਦੇ ਜੱਗ ਮੇਰੀਆਂ 3 ਬੇਟੀਆਂ ਇੱਕ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਦਿੱਤਾ ਹੈ ਇਤਨਾ ਮੇਰਾ ਵੱਡਾ ਪੁੱਤਰ ਹੈ ਆਦੇ ਯਾਰ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਖੱਡਾ ਹੈ ਟੋਇਆ ਪਾਣੀ ਦਾ ਭਰਿਆ ਹੋਇਆ ਉਹਦੇ 'ਚ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਡੁੱਬ ਕੇ ਮਰ ਗਈ ਆਦੇ ਨਾ ਹੀ ਦਬਾ ਜਿਹੜੇ ਦਿਨ ਦਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੋਏ ਨਾ ਮੈਨੂੰ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਸਵਾਲ ਸੁਣ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਮੇਰੇ 'ਤੇ ਧੀਆਂ ਮੇਰੇ 'ਤੇ ਉਹ ਕਿਉਂਕਿ ਸਵਾਲ ਕਰਦੇ ਹਨ ਕਦੀ ਆਦੇ ਨੇ ਬਾਬਾ ਸ਼ਾਮ ਵੇਲੇ ਸਾਰਾ ਭਈਆ ਵਾਪਸ ਆ ਜਾ ਸੀ ਕਦੀ ਆਦੇ ਨੇ ਬਾਬਾ ਸਾਡਾ ਭਈਆ ਸਾਨੂੰ ਕਿਉਂ ਛੱਡ ਕੇ ਚੱਲ ਗਏ ਮੇਰੇ 'ਤੇ ਉਹ ਕਿਉਂਕਿ ਸਵਾਲ ਕਰਦੀ ਹਨ ਮੈਂ ਕਿ ਬਾਬਾ ਗੱਲ ਸੁਣ ਮੈਂ 7ਵੇਂ ਇਮਾਮ ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ ਮੈਂ ਉਹਦਾ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ ਜਿਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁੱਕੀ ਅਤੇ ਕੈਦ ਨਾ ਛੁੱਟੀ ਮੈਂ ਕਿ ਮੈਂ ਉਹਦਾ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ ਜਿਹਨੇ ਵਤਨ ਅਤੇ ਉਹਨੂੰ ਵੀ ਪੁੱਤਰ ਅਤੇ ਜਨਾਜ਼ਾ ਮਜ਼ਦੂਰਾਂ 'ਚ ਮੈਂ ਕਿ ਬਾਬਾ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿੰਦਾ ਐਲੀ ਅਸਗਰ ਦੀ ਲੋਹਰੀ ਜੇ ਤੁਸੀਂ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੋ ਤਾਂ ਮੈਂ ਲੋਹਰੀ ਪੜ੍ਹ ਕੇ ਤੈਨੂੰ ਅੱਜ ਪੁੱਤਰ ਮੰਗ ਦੇਵਾਂ ਉਹ ਸੈਯਦ ਇਹ ਬੜਾ ਰੋਇਆ ਇਹ ਇੰਜ ਆਂਸੂ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਆਦੇ ਚਲੋ ਮੰਗਦੇ ਪੁੱਤਰ ਮੰਗਦੇ
پتر منگدے خیر مجلس میں کہ کنے بجے شروع آدھے دس بجے شروع ہو جاسی خیر مجلس شروع ہو گئی تو میں شہزاد علی اصغر دی لوری شروع کی تھی تو میں لوری دے دوران او دی خاطر منگا پتر ٹھیک ہے نا میں پتر منگ کے تے ٹور پیا کچھ مہینہ دے بعد نوں دی کال کال میرے نمبر تے نہیں زوار جوید میرا شاگرد جیوے ای دے نمبر تے آ گئی کال اینوں آدھے استاد نوں آکھی جیری لوری پڑی آوی نا تے میرے خاطر پتر منگے آوی نا اوے اللہ مینوں چند تو سونا پتر دیتا ہے چند تو سونا اللہ مینوں پتر عطا کیتا ہے اے جگ صاحب کو مینوں پوچھ کے دے میں پتر دا نا کی رکھاں میں آکھ اونوں آکھ چالی دیواراں پکا چالی دیواراں سجنا محمد تے پورا نا رکھنے محمد اشکر رضا جس جس بندے دا پتر کوئی نہیں آدھا بندہ جھولی پھیلاوے آج اٹھارہ محرم ہے آج علی ڈیٹ لکھباوے پتر دا نا رکھنے محمد چالی دن محمد سڑنے بے اولاد بندہ پریشان نہ تھیوے آل محمد بڑے کریمن اللہ انہ دا آنکھا نہیں ٹال دا آج میں بے اولاد دی خاطر لوری پڑھ کے پتر مانگ دینا بڑی اوکھی لوری بڑی معجزے والی لوری ہے میں بسم اللہ کراں اے ڈھوک چودھریاں نہیں ڈھوک حیدری ہاں ڈھوک حیدری اتھے دو بھراں ہیں دو میں ایک آدھا حسین دی دھی سنوا دو جادہ حسین دا پتر سنوا میں کہ میں ایک دسو اسا کہ چلو لوری پڑھ دے اے دا پتر کوئی نہیں میرا ہی کوئی نہیں سن پتر مانگ دے نا خیر میں دوواں بھائیاں دی من کے تے میں لوری شروع کی مینوں کی پتہ آئی سہی اخبار نے پچھلے اٹھائی محرم اس اٹھائی محرم دی نہیں پچھلے اٹھائی محرم دی گل ہے نا خیر میں انہاں میں کہ چلو من لواں مومن بار بار کہندے پے نے خیر میں انہاں دے حکم من کے نا میں یہ لوری شروع کیتی تے میرے پیچھے لکھا ہویا آئی حسین مولا دا نام اے سرخ رنگ چ لکھا ہویا ریڈ کلر چ نا او میں لوری شروع کیتی ادو امام حسین دے نام دے چ پانی جاری ہو گیا اے مکمل معجزہ اس وقت بھی نیٹ تے موجود ہے ہن بھی پانی آندا نظر آندا ہے او پورے دا پورا معجزہ نیٹ تے موجود ہے خیر میں او جدا معجزہ شروع ہویا بندے ڈھہ گئے مومن کھڑے ہو گئے مجلس مک گئی وقفہ ہو گیا جی بسم او میں کچھ دیر ویلے ناظم ممبر دسے نا جس تے تسا بیٹھے ہو نا اتنے سبز واری نہیں اپنے سبز واری اس میں روکے اور جب معجزہ ویکھے نا اس میں منع کیتا آدھے جگ صاحب بس کر دو میں بس سیدھی گل میں اندر ناراض ہو گیا خفا ہو گیا میں کہ یار ایڈی سونی مجلس مینوں پڑھا نہیں دینا میں کہ یار مینوں پڑھن دے اینج آنسو صاف کر کے آدھے تو کی پڑھ سی میں کہ کیوں ویکھ دے پیچھے تے ویکھ جد میں پیچھا ویکھا او تے امام حسین دے نام دے وچوں پانی جاری آئی میرا ایک گل ہے پورے شیعہ قوم دے اتنے جوانوں دے اتنے میرے جوان جڑے بھائی بیٹھے میرا تارے تے سوال ہے اوئے علی اصغر دی لوری نو دیواراں رووے نا تے 18 محرم ہوئے تے جنہ رومنے او چپ کر کے بیٹھے رہن مینوں دسو میں کتھے جا کے لیے سگار دی لوری سناواں تے او رومن اج اک مہربانی کرو کربلا تو گرمی زیادہ کونی گرمی دا مقابلہ کر کے پورے دا پورا مجمع اگر تساں جس طرح جنازہ چویندے تے بڈھڑی ماں روندی اے اکو دفعہ جے تسی ہائے کرو تو تانوں او میں لوری سنا دیواں نہیں نہیں دسو بھائی ہے کر سو لوری سنا دیو بھائی مکیندا پیاں چھڑیندا پیاں بڑا دکھ جاویں نے اللہ سید دین کیتے آیا مظلوم کربلا کربلا چلو کی پہ جائے پتر ہوئے پتر پانی نہیں پلانا مدد کسے دے پاس دے نال اصغر دی ماں
زمان بھائی حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلے نال میں بسم اللہ کرا اللہ با میں سارے مجمع دی زندگی ہوے اللہ با میں پورے دا پورا مجمع کربلا ونی او جگہ ویکھے جتھے معصوم نو تیر لگے اللہ تارا بھلا کرے بھائی لوگ ڈیرے تے بیٹھ کے کہندے نے ایسی روم اچ بیٹھ کے کہندے نے میں وڈا مومن ہاں کیویں میں مجلس کراں گا دوجا دے میں تیرے تو وڈا مومن ہاں کیوں ادے میں محرم کراں گا میں مندا پہاڑ زندہ باد میں تسلیم کرے نا ناظم منبر جی میں مندا تسی وڈے مومن ہو حضرات ایک ضروری اعلان سنو تسی جو ایڈے وڈے مومن ہو میں سارے مومنین دے کولوں حسین دے علی سگار دے نام دی ہائے منگدا مینو ہائے دین دیو ہائے نہیں دینی ہائے نال تے بندے تھک دے نے کیڑا کیڑا بندہ ہائے دے سی نکا جی ہاتھ کھڑا کرو بھائی ہاتھ کھڑا کرو جڑا ہائے دے وے شاباش آؤ میرے جوان وعدہ کرو ایتے ہائے کرے سو ہائے بڑی کرو تم جملے بڑا پڑھنا چاہنا منبر دی قسم ہے بڑا جملے ڈامی ددی آئی ظلم دمی آئی آئی کاٹل 36 سالاں دا آئی مقتول 6 مہینے دا ایک دفعہ بولو قاتل کتنے سالاں دا نہیں ایک دفعہ بولو مجلس کنے نہیں ونی قاتل کتنے سالاں دا مقتول کوئی جوڑ نہیں کوئی جوڑ نہیں بسم اللہ کر قاتل شراب پیتا ہویا مقتول 3 دن دا تسا ایک دفعہ ایک بلا ایک دفعہ پورا پینا ایک دفعہ میری گل سنو حرم لے تے لعنت سارا مجمع لعنت کرو حرم لے تے لعنت میرے تے سوال کرو زاکر نہیں دبا جگ او یار ایڈی بنی مجلس دے وچ تے حرملے تے لعنت کیتی ہے تینو مجلس دا کوئی فکر نہیں میرے واس کوئی نہیں وگرنا میں مصائب نے اپنے تے کھلو کیندے تے لعنت کردا رہواں لعنت کردا رہواں کیوں لعنت کردا رہواں اے ایڈا وڈا سنگ دی لئی اس او تیر مارے جڑا جنگل دے وچ حیوانا نو مریندا ہائے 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 ایتی چاہے کمانے پایا چھک دیتی ہے ہاتھ کبھی آئے تیر ڈھائے بھی ہے جنہوں نے دوجہ دبل بھائی جان تیر ڈھائے او مار داد میں کیا دے اور ملا بڑا تیر دادا میں میں نو ڈسا نائے جو مرے دا اگے کوئی عباس ہے ہائے آدھے تسی بے غیرت ہو گئے تو آدھے تیر مار جنہ تیر مرے نا حوصلے نال مک گئی مجلس میں لوری دے نیڑے آ گیا بے اولاد بندہ پوتر مانگ سی بھائی یہ تھوڑے بچ کوئی بندہ علامہ ناصر عباس ملتان دا نام سنیا نہیں سنیا سنیا ناظم منبر رو رو کے دے سنیا ہر بندے نے سنیا علامہ ناصر عباس ملتان والے دا نام گل سنو بھائی اور پہاڑ دا مجمع میری گل سن زندگی دا پتہ کوئی نہیں علامہ ناصر صاحب ملتان والے دا جملہ آ گئے میرے سامنے حضرات کو دل دا مریض ہوئے نا انہوں چھٹی ہے ایتھے بیٹھے جا اتھے بیٹھے جا سکتا ہے یا اپنے تے کنٹرول کرے یا وقت کنٹرول کرو یا اٹھی ونے جیرا دل دا مریض ہوئے غازی دی قسم ہے کئی دفعہ میرے بندے دیا علامہ صاحب دے جملے تے مجلسہ مکیاں آج ایتھے کر کے مکان ہوئے تے مل پہ جاوے جی بسم اللہ کرا علامہ ناصر باسا ملتان او پڑ دے رہا دے ان شیو شالا نسل برباد تی وے ہور مل کمین دے ایسا اوش ویل تیر مارے آئے جیرے ویل حسین علی اصغر دا منہ کنٹرول کرو ایتھے تیر لگا ہویا اے حسین تیر نہیں کڈیا تیر دے وچوں علی اصغر کڈیا یا حسین حسین کٹھے کتاں نوں چا کے کہمے آئے ہن میں لوری پڑھنا چاہنا ہو سکدے ایتھے موجزہ ہو جاوے آ میں موجزے والی لوری تو سماتم
سنا بھائی حسرت ہے بسم اللہ کرنا چلو ٹھیک ہے اوکھا بھائن غریب حسین قبر بنائی قبر بنائی اوئے اوکھی ستا رہو یار قبر بنائی ہیلو بھائی بھائی جان ہیلو حسین قبر بنائی لالا قبر بنائی اے ہائے ہائے میں مر بنیا میں مر بنیا تے ستر میرے میں دردہ کھلوتا میں دردہ کھلوتا میں آج پرسا کی میں حسین قبر بنائی پتر کو اینج سمائس کربلا دی ٹھنڈی ریت پاتی ٹھنڈی ریت آئی تھوڑا آواز پوری ٹھنڈی ریت آئی ٹھنڈی نئی ڈاڑی گرم آئی آئے مہربانی بسم اللہ کرم مک گئی مجلس اے علی اصغارے حضرات میرے دیکھو اے علی اصغار حسین دفن کرنا شروع کیتے پیرا تیرے تا گئی آکو ہائے اتے ہائے کرو پیرا تیرے تا گئی پیرا تیرے تا گئی جانوا تیرے تا گئی سینے تیرے تا گئی یا شیعہ نہ سجا میں یا ہائے کر چاو سینے تے تیرے تا گئی جیرے بیل علی اصغار دا چھوٹا جیا چہرہ بچے جیڈا وڈا صابرا حسین کاڈھ چکی کائنات آپ کی زبان میں اور تاثیر عطا فرمائے مومنین کرام تشریف رکھیں زاکریہ البیت بحر المصحف جناب غلام عباس جپا صاحب بھی تشریف لا چکے ہیں انشاءاللہ اپنے مقرر وقت پہ وہ خطاب فرمائیں گے قبل اس کے زاکریہ البیت سید نجف عباس شاہ صاحب زیبِ ممبروں ایک اعلان سماعت فرما لیجئے 19 اگست کو سنگرال میں